بسم اللہ الرحمن الرحیم۔ منی گلیں چاروکاں پنجگور ءِ، گڈ مارننگ پنجگور۔ مرچی پدا گپ ٹوکن ءِ سرا ایں، ہما غریبیں مردم ءِ واسطہ ایں کہ آ مردم ءِ ٹوکن آرا ہڑپ کرتا، ہضم کرتا، وتی کرا داشتا، آرا دیگا نہ۔ مرچی ویڈیو ہمائی واسطہ ایں، پنجگور ءِ غریبیں عوام ءِ واسطہ ایں۔ سنگتاں، ایشی حل من در گیتا، انچو گوشاں اسٹیکر ویریفائی، گاڑی ویریفائی، من گوشی مردم ویریفائی۔ پرچا مردم ویریفائی؟ اے وجہ مردم ویریفائی کہ مردم جو استیں اشرف المخلوقات ایں، آ گپ جن، اسٹیکر گپ نہ جن، گاڑی گپ نہ جن، مردم و گپ جن۔ مردم را زبان اللہ داتا، مردم را اللہ عقلی داتا۔ نو شی طریقہ چی کہ مردم ویریفائی؟ مردم ویریفائی بشی کہ علاقہ وائز کم کم ہما علاقہ کونسلر، ہما علاقہ چیئرمین، ڈپٹی کمشنر پنجگور، آیانا اطلاع بدنتے، وتی علاقہ مردماں گوں رابطہ بکن، علاقہ مردم تی کونسلر ءَ گوں چیئرمین ءَ رابطہ بکن۔ او کم کم ہمے سلسلہ ءَ ویریفائی بکن۔ شی طریقہ نو چی ایں؟ طریقہ اشی ہمیش ایں کہ تو وتی نوکیں فرشیں یک I D card کش، یعنی شناسی کارڈ کش، تازہ فرشیں، اشرا کہ تو کشت، نون تئی بو ڈیٹ 2024 ءِ فرشیں نی، تو اشی نقلا جو استیں انتظامیہ را بدے، ڈپٹی کمشنر را بدے کہ سر منی نقل ایش، منی شناسی کارڈ، باقی آ شناسی کارڈ کہ منی زرتگ انتش، سیٹھ ءِ کرا ایں، ٹوکن مافیا ءِ کرا، کسی چا ءِ کرا ایں، آ شناسی کارڈ سرا ٹرپ جنگ ءَ شرا میل۔ ٹھیک ہے؟ نو اے مسئلہ اے وڑا یک قسمے حل ءِ نیمگ ءَ رو، ترا تی اسٹیکر، تی ٹرپ ترا رسی، بلے تی جندار چکا ہمت کنگی، ترا لگور بوگی نہیں، ترا ترسگی نہیں۔ اگہ تو ترسے لگور بے، تئی چیز ستی دستا زنگ بی، تی حق شتو زنگ بی، تی حق ءِ واسطہ ترا وتی چکا محنت کنگی، جد و جہد کنگی، نون تی حق ترا رسی۔ نا تو ای وڑا گوں لگوریا ترا حق نہ رسی۔ پرچہ ترا حق نہ رسی؟ کہ تو لگور ئے، تو ترسے۔ مترس، اللہ را یاد کن۔ واجہ محمد صلی اللہ علیہ وسلم یک انسان بوتا دنیا تا، وتی اخلاق ذریعہ، ہما جرت ذریعہ مرچی اسلام قائم دائم دنیا سر برا۔ یہ اللہ پاک انسان را جستیں عقل داتا، وتی آواز کشگ واسطہ۔ تی ترا ظلم بی، آواز پکن۔ تو ظلم بی دومی مردم کرا برو۔ ہاں، تو شناسی کارڈ را کشت، نو تو وت برو بارڈر، مرچی تو ٹرپ برو بوشت بلی مردک کئے۔ اودا کہ کیت، ایف سی را ڈائریکٹ بگو سر، اے منی مرداں ناجائز اسٹیکر قبضہ کرتا، اصل شناسی کارڈ منا گونے، آرا ڈپلیکیٹ شناسی کارڈ گونے۔ اے ڈپلیکیٹ ایں۔ ما انو فرش تازہ کشتا، فرش نہ کشگ فائدہ بی کہ پشت اگر شناسی کارڈ آئی کرا، I D card آئی کرا، آ ناکارا بی، آ نہ چلیتے۔ تئی جوستیں جندے شناسی کارڈ کہ ترا گونے ہمے چلی۔ و تئی اسٹیکر ترا زنگ دیگ بی، چکا ترا ہمت کنگی۔ ما تمامیں غریب قوم را مرچی میسج دیگ لوٹی کہ مرداں ہمت کنتی، تازہ فرش شناسی کارڈ کشے۔ انتظامیہ ایسی گوارگو نو اسٹیکر سسٹم من سکے شر مردمے۔ چوشی کرے برتی عرضہ پیش کنی، انشاءاللہ شما عرضہ گوش داری۔ ڈپٹی کمشنر پنجگور نوکے مردمے آتا دا جستیں ڈیوٹی سر انجام دیگا۔ آئی کرت اپلیکیشن دا، انشاءاللہ تعالی شر غور و فکر کنگ بی۔ علاقہ وائز ویریفائی مردمے۔ کرمکان، وشبو، سوردو، ہمیں وڑا تی خدا آبادان، سبزاب و باقی آدگہ تچکان سائیڈ علاقہ ہرچی کہ ہست ہمیں وڑا آسستا ویریفائی۔ بلے اے گوں کونسلر ءَ، گوں چیئرمین ءَ علاقہ ءَ، اور جستیں کہ میئر ہستیں، ڈپٹی میئر ہستیں، گوں شا رابطہ کنگ اور وتی چیزیں عرضہ پیش کنگ۔ امید کنی کہ مرچی منی ویڈیو شمارا دوست بی۔ اگہ منی گپ صحیح آں، شما وتی کمنٹ سر دے، آیا من صحیح گپاں یا غلط گپاں؟